دوستای عزیز، مو در چوک شهدا، چهارراه شهدا رسیدیم دیگه. اینجا دوستا هستن. لالای منده نشنی؟ جور باشی. چطوری جان، تو جوره؟ او لالای جوس کیله جور نی؟ از جان. او ماشاءالله، چه قسم خوب شی کیله و انداخته. ایش خرمایه دیگه. ایش خرمایه. والا نظر دم ساحه شار که است کم نظافت شمو خوبتره. بله. آره، حالا مگر ای در هر سطح هست نه؟ در شار که است از این بدتره. نه، نظافت که جز ایمان است. خیر. لالای نام تو چیه؟ احمد. احمد؟ از جان. گیلاس چند جوس؟ گیلاس 30، 50، 60 افغانی. 30، 40، 50، 60. از جان. بسیار عالی. تشکر لالا جان. اشتیاق در خدمت. تشکر، زنده باشی، زنده باشی. یعنی دوستای عزیز، خیلی میوه‌های خوبی هست اینجا، خانه خوبی هست. دوستای عزیز، این چوک چهارراه شهدا است. واقعا یک ساحه است که کم شلوغ است دیگه. اینه شما بیننده باشین و همچنان اینجا خیلی خوب خوب اینه گوشت مرغ هم است، بایجان، گلپی، سوزی. باشه نه که از این دوستا خود خوبه کنه. برادران منده نشید. جور باشی. مادر جان، قد تورک گفته می‌تونم؟ آره. اوه. مادر جان چطور هسته؟ خوبه، خیلی. جان تو جوره، بخیره؟ مادر جان نام چیه؟ نام از ما؟ آره. نام مر چیز منی؟ یک سوال هم. خو خیر است. اینجا کراچوانی نی؟ آره. اوه، سه. بسیار عالی. همین امروز هیچ کار کده؟ نه. وای، خب. هیچ کار نشد. شما در کدام ساحه کار نی؟ مو اندمی ساحه یه کار چهارراه شهدا؟ آره. آها. بسیار عالی. او منده نشی لالای. چطوری؟ جوری، بخیری؟ لالای منده نشی؟ جان تو جوره، بخیری؟ لالای تو هم کراچی دری؟ آره، ما هم کراچی داریم همین. سه. یعنی تا بالی هیچ کار کدی؟ والا نه، ایم صبا دیگه تیس اسلام نکده. اون قطار شیشته 10، 20 تنه کراچی. همه بیخی؟ بیخی دیگه. لالای منده نشی؟ زنده باشی، خوب هستی؟ بخیری؟ شکر. تو هیچ کار کدی؟ نه، ایم صبا یک روپیا کار نکده. کار نیه دیگه، هر روز می دیگه. بعضی روزا می 10 روپیه ده گیر می، بعضی روزا دیگه 20 روپیه ده گیر می دیگه. کار نیه، کراچوانی می. یه وقت ده گیر نمیه. دوستای عزیز، مسئولین مربوطه، لطفاً، لطفاً، اگر کوچکترین پیامی از اینا رو شما می‌تونین در کدام جای برسونین، خیلی خوب میشه. لطفاً در این مورد قد ازی مردم بیچاره همکاری کنین. اینمی پدرجان در روز شاید 100 افغانی رو کم از کم ضرورت داشته باشه که بوره بلده اولادای خو نان ببره، غذا ببره، چیزی ببره. اینمی جوان برای خانم خو، برای اولادای خو. زنده باشی، تشکر. زنده باشی، تشکر برادر. ما یعنی هیچ کارگر ندارم، این یک ریش سفید خود هستم. کرایی هستم. هفت هشت نفر سرایال هستم. خانم ده کرا، یعنی خود من. درد از اینا به خدا. پدر جان سلام. خوبی، بخیری؟ تو هم کراچی داری؟ آره دیگه. امی درد از اینا رو داره، امی بیکاریه. بدبختی را. خدا مشکل شما را حل کنه. باش که از این دوستان گفت کنیم. پدر جان سلام علیکم. سلام علیکم. خوبی، بخیری؟ تو هم کراچی داری پدر؟ کراچی داره، آره دیگه. امی درد از اینا رو هم داره. آره، درد. امی مشکلات. خدا توبه. لالای تو هم کراچی داری؟ آره. منده نشنی؟ خوبی، بخیری؟ تو هم درد از اینا رو داری، همو تو بیکاره. خدایا با امید تو، خدایا با امید تو. پدر جان سلام علیکم. سلام علیکم. خوبی، بخیری؟ خوش باشین. پدر جان تو هم کراچی داری؟ آه دیگه، کراچی داری. خدایا. برار جان سلام علیکم. علیکم. خوبی، بخیری؟ تو هم کراچی داری؟ آره، کراچی داری. برار جان دمی روزی چند کار می‌تونی اگر کار باشه؟ در روز چند؟ کار نیه، نه کار. هیچ نیه؟ نه، نه، نه. آی خدای من، او خدای من. خدایا با امید تو، خدایا با امید از تو هستیم. زندگی از اینا را اینا سی کن، 2 دلار، 2 دلار هم یا در روز کار نمی‌تونه، 1 دلار در روز کار نمی‌تونه. اینا در چه قدر مشکلات، در چه قدر فقر، بدروزی، بیچارگی. اگر اینمی جوان صبا روز دست به یک جرم می‌زنه، دست به یک جنایت می‌زنه، اینا کلا از نبود بیکاری است. این بنده خدا یک روز باید بین از گاډی خود بیکار بشینه، همینجا خو کنه. اینمی پدرا، اینمی برادرا، صبا روز اینمی آدم مخش به یک کار ناروا زده موره، در حالی که اینمی آدم به شدت اونمو جرم را، اونمو جنایت نمی‌خواه. یک روز سلم خدای نخواسته اینمی نبود کار، نبود یک مصروفیت، اینمی کارا را خدایا دیگه خودت رحم کو. مسئولین عزیز افغانستان، اگر در بخش فقر زدایی یا در بخش کار و امور اجتماعی است در دولت ما شما، نه؟ وزارت کار و امور اجتماعی. اگر شما می‌تونین کوچکترین اشتغال زایی برای همی طبقه، کوچکترین اصلاحات در مورد نظامی طبقه جامعه مو، اگر می‌تونین کار کنین، لطفاً با اینا باشین. با امید از روز، گرچند ما هر قدر که بگیم هیچ کس صدای از این مسئول، از این بیچاره را نمیشنوه، اما ما فقط پیش خدای خود دعا مونیم که مشکلات از اینا را خداوند حل کنه. آمین، آمین. خدا حافظ برادر عزیز. و خدا دوستای عزیز، بخی جای ننگ، به یک جای شرم است برای یک اجتماع که حتی اینا در روز 1 دلار، 2 دلار هم کار نمی‌تونن. واقعا متاسف است. دوستای عزیز، در پیش یک میوه فروشی هستیم، باش که بریم یک میوه خرید کنیم. او لالای، منده نشی. میوه فروش کیه؟ توی لالای؟ مالته تا چنده؟ چارک 50 روپیه. چارک 50 روپیه. یک دو چارک از می بیدی؟ لالای، مالته خوب بیدی. خو این زیادش بیدین، زی خوب خوب شی. ایش 70 روپیه، ایش 50 روپیه. خب. مقصد چارک امی خوب خوب شی باشه خو. دیگه تو خن لالای، خراب شی نندزنی، خود هم بنداز اگر. مالته خوب بنداز لالای خو. دوستای عزیز، یک رواج دیگه که باید آدم خود آدم جستجو کنه، یک کم جدا کنه. بس نشته؟ نرخ ازی 50 روپیه کاکای؟ قیمت که نیه، نه؟ نه، نه. که چینه ده یک زمان. دوستای عزیز، یک دو چارک مالته گرفتیم برای یک موضوع و همچنان سیو ده چنده؟ کینو ده چنده؟ کیوی، کیوی. یک دو بسته از همین دی. کیوی خوب کیویه به نظر. کیوی خوب کیویه، خوب کلان دانه کیویه. صحیح، خیر. مراعات منیه نه؟ مراعات تو بوده که 100 روپیه، ما تر 90 روپیه دیدیم. 10 روپیه مراعات کیه. بلده دوستا چی گفتنی داری اگر پیام صدای تو میشنون؟ دوستا میگم موفق باشه، زنده باشه دیگه، چیزی گفتنی ندارم دیگه. هیچ گفتنی نداری؟ نه، چیزی بگیم. خب باش، ما چی رقم پیسه بر کنیم؟ این لالا جان. چند پیش از ما؟ 190. 290؟ 190؟ نه، 280. همی 280 روپیه شد؟ یعنی 280 روپیه شد. خو 280. چند روپیه باید مار بدی؟ یعنی 300، 200، یعنی 500، 500 هم دادم دیگه 1000. تشکر لالا جان، زنده باشی. یک جوان کاکا، یک جوان با اخلاق. در چی آمدیم؟ در ساحه برچی هستن که از اینا یک گفتگوی مونیم که پیام از اینا رو بشنویم، صدای از اینا رو بشنویم. لالای، سلام علیکم. سلام علیکم. خوبی، بخیری؟ خوب است؟ جان بجوره؟ فضل خدا، بخیر. زنده باشی لالا جان. نام چیه؟ سید نور آقا. سید گل آقا؟ نور آقا. نور آقا. لالای، شما اینجا چی وظیفه دارید؟ ما اینجا گوشت سودا می‌کنیم دیگه، دکان مرغ فروشی داریم، چهارراه شهدا. چهارراه شهدا گوشت سودا نی، دکان مرغ فروشی دارین، این چیزا، ها؟ آ جان. اینا گوشت زنده است دیگه؟ نه، گوشت کشته وطنی است. کشته وطنی. لالای، شما این از هم سودا نین دیگه؟ پایچه گاو. پایچه گاو. پایچه گاو، بسیار عالی. لالای، دکان شما دقیق در کدام منه؟ اگر این خو چهارراه شهدا کلان جای دیگه شده. بلده دوستا بگن، اگر دوستا آمدن اینجی مشتری بایه پیش شما، در کدام منه دکان شما؟ ما چهارراه شهدا سر سرک تپه سنگر هستیم. تپه سنگر، آها. تپه سنگر. اینه دوستای عزیز، اینی هم از آدرس برار جانم. لالای، در کاروبار چطوره؟ شکر است، بد نیست، رضایت بخش است. رضایت بخش است. برکت در کاروبار شما. قربانت، بخیر باشید. زنده باشی. لالا، یعنی اینجا بین چی که انداختی از یخچال وطنی، نه؟ این مرغای ایرانی است. آها. مای چند است؟ مای چند دکان کرا میده؟ دکان مای 5000 کرا میده. قدی برق و خود کرای دکان. همی مرغ کیلوی چنده اینمی گوشت؟ اینمی گوشت ایرانی می کیلوی 160 روپیه. 160 افغان. از کدام کشور میه؟ ای از ایران میه، از برزیل میه، از اوکراین میه. که تولیدات وطنی نداریم؟ تولیدات وطنی کم است. یعنی مرغ زنده از پاکستان میه. کشتار اینجا خود داخلی وطن میشه. باز وطنی نشد دیگه. وطنی، جوجه وطنی کم است. رسید نمی‌تنه در بازار. آره. این جگرش چیه؟ این جگر گاو است. یک کیلو چند؟ این 160 روپیه. 160 روپیه. یعنی ما پایچه چنده؟ پایچه هم سودا می‌کنیم، از کیلو سودا می‌کنیم، کیلو 150 روپیه، دانه حساب می‌کنیم 200 به بالا تا 250 و 70. اوه، بسیار عالی. لالا جان، نظر در دکانایی که در ساحه شهر هست، نه؟ ما که سیل یک کمی تمیز به نظر میرسه. همین نظافت خو ره کم مراعات کنین خوب میشه. خوب است؟ لالا، بلده دوستا چی گفتنی ره، چی پیام داره در قدم آخر؟ پیام خاصی برای دوستان ندارم دیگه. خداوند در وطن ما صلح و آرامش و امنیت برقرار کنه. سی کن دوستای عزیز، دم کابل هرچی که پیام می‌خوایم پرسان کنیم از یک برار، از یک پدر، از یک خوار ما، همه میگه صلح. یعنی جوان نمی‌خواد تو برزی یک پیسه بدی، یعنی نمی‌خواد که تو برزی خانه بدی، یعنی جوان فقط امنیت می‌خواد. امنیت و صلح مهمترین چیز برای کشور ما، برای مردم ما امنیت و صلح است. اگر امنیت و صلح نباشه، کار و زندگی هم نمیشه. سی کن یعنی جوانای افغانستان واقعا هر کسی را که باش گپ می‌زنیم، پیامش پرسان، فقط میگه امنیت. تشکر برار جان، خدا تو را خیر بده دیگه. خدا.